أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 272 کی مشق کرتے ہیں. لیس علیک ہداہم ولکن اللہ یہدی من یشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. لام زبر یا لئی، سین زبر سا لیسا، عین زبر آ، لام زبر یا لئی، علی کاف زبر کا علیکا، ہا پیش ہو دال کھڑ زبر دا ہدا، ہا پیش میم ہم ہدا ہم، واو زبر وا لام کھڑ زبر لا ولا کاف زیل نون کن ولیکن نون زبر لام نل ولیکن لام کھڑ زبر لا ہا زبر ہا ولیکن اللہ، یا زبر ہا یہ دال زیر یا دی یہدی، میم زبر یا می یا زبر یا می یا، شین زبر الف شا می یشا، حمزہ پیش او می یشاء، واو زبر وا میم زبر الف ما و ما، تا پیش نون تن فا زیر فی تن فی، قاف پیش وا قو تنفقو، میم زیر نون من، خا زبر یا خی من خیرا، دو زرین من خیر، فا زبر فا لام زیر لی فلی، الف زبر نون ان فلی ان، فا پیش فو سین زیر سی، کاف پیش میم کم فلی انفسکم، واو زبر وا میم زبر الف ما و ما، تا پیش نون تن فا زیر فی، قاف پیش وا قو نون زبرنا، وما تنفقون، الف زیر لام اللام زبر لام زبر با لب اللب، تا زیر تی اللب تی، غین زبر الف غا، حمزہ زبر آ الا ابتغاء، واو زبر جیم وجہ، ہا زیر لام ہل وجہ لام کھٹ زبر لا وجہ اللہ، حاضر ہی وجہ اللہ، واو زبر وا میم زبر الف ما و ما، تا پیش نون تن فا زیر فی تنفی، قاف پیش وا قو تنفقو، میم زیر نون من، خا زبر یا خی من خیر، را زیر یاری من خیری، یا پیش یو، واو زبر فا وف یوفا زبر فا یوفا، الف زری لام زبر یا لئی الی، کا پیش میم کم الیکم، واو زبر وا الف زبر نون ان و انتا پیش میم تم و انتم، لام زبر الف لا، تا پیش وا تز لا تز، لام زبر لا لا تزلا، میم پیش وا مو لا تظلمون، نون زبر نا لا تظلمون. لیس علیک ہداہم ولکن اللہ یہدی من یشاء وما تنفقوا من خیر فلأنفسکم
وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.